لا تقول حيدر عاشور، هاي لا تقولها، انا عليها. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله. خلص. زوجتك موكلتي. زوجتك موكلتي. انت مالك علاقة، لا تجيب هاي الحكي، لا تجيبه. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. يا ابني لا تجيب الحكي، انت صرت كردي شو مو كردي؟ لا مو كردي. انت شنو قلت انت؟ ان شاء الله سيدي. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله العظيم. شو خلص اللي انت جبته؟ من وين جبته؟ يا ابني شوف انت شنو بغاتل؟ لا وراك. لا شيء ما انا اشيلك، سوي ليش بالعشي؟ حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. يا بدي عقدك، خذ عقدك. لا تقول شيء اقول وراك. انا من اللي ارفع صبعي تحكي. حيدر عاشور. حيدر عاشور. ارفع صبعي هسه. لا حول ولا قوة الا بالله العظيم. خل ارفع صبعي وتحكي. حيدر عاشور. زوجتك موكلتي عذراء بشير على سنة الله ورسوله بمهر قدره المعجل 2,000,000 دينار عراقي، والمؤجل في الذمة عند المطالبة 5 ملايين دينار عراقي، فهل أنت موافق بالزواج من موكلتي عذراء بشير بالمهر المذكور؟ فإذا كنت موافق نعم. نعم. قبلته. قبلته. الزواج. الزواج. لنفسي. لنفسي. بس تمام. بس مو تخربط بعد. حيدر عاشور. حيدر عاشور. لا بابا لا تحكي. ها؟ ليش ما تقدم حاجة؟ لا تحكي. احنا نظل احنا قاعدين ما تقدر شيء. لا عايز اكمل. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة إلا بالله. يا بنت هاي موكلك لا تحكي يا جماعة، أشير لك أنا أشيرت لك. حيدر عاشور. متعتك موكلتي عذراء بشير على سنة الله ورسوله بمهر قدره المعجل 2,000,000 دينار عراقي، والمؤجل في الذمة عند المطالبة 5 ملايين دينار عراقي، فهل أنت موافق بالتمتع من موكلتي عذراء بشير بالمهر المذكور؟ فإذا كنت موافق قل نعم. لا. نعم. نعم. لا شنو نعم؟ نعم. قبلته. قبلته. التمتع. التمتع. لنفسي. لنفسي. والله هسه شوي بهذا اسمي يقول نعم يقول لي لا. حيدر عاشور. حيدر عاشور. لا تقول. لا حول ولا قوة. شلون بس؟ حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة إلا بالله. لا تجيب يعني. اسكت. اسكت. اسكت لا تحكي هسه. ما كنا بندخل شيء. هسه جيب. اسكت ترى اجيب لك نص. حيدر عاشور. أنكحتك موكلتي عذراء بشير على سنة الله ورسوله بمعنى القدر والمعجل 2,000,000 دينار، والمؤجل في الذمة عند المطالبة 5 ملايين دينار، فهل أنت موافق بالنكاح من موكلتي عذراء بشير بالمهر المذكور؟ فإذا كنت موافق قل نعم. نعم. قبلت. قبلت. النكاح. النكاح. لنفسي. لنفسي. حيدر عاشور. حيدر عاشور. لا حول ولا قوة إلا بالله. شلون بس أنا كل قلبي. حيدر عاشور. زوجتك ومتعتك وأنكحتك. ليش كنت؟ حتى أنا ما شفت دوري بعد تليفون مني. الو يا ابوي. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حياك الله، شوفكم شو صار؟ نعم نعم حياك الله. بابا انت لا تحكي، لا تحكي، اسكت. شو يقول السيد؟ شو يقول السيد؟ بدي اقول لك اقول له ايه. بس مو ترد وراه وتسلخ بغبغاء. ان شاء الله خلنا خدمة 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 إن شاء الله خدمة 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 إن شاء الله خدمة إن شاء الله خدمة إن شاء الله إن شاء الله خدمة إن شاء الله إن شاء الله أنت تتصل بي الجمعة الصبح إن شاء الله خدمة خدمة خدمة. حجر عاشور. نعم. زوجتك ومتعتك وانكحتك. اسكت. شلون هالبلوى؟ انتم ما معلمين شنو؟ ما معلمين شنو؟ شكرا عليك. ما ادري اسكت.